کھڑے۔ ویڈیو بݨا۔ اتنا وی آئی پی ہے۔ بھرا، بھرا، انجوائے کافی کریندے ودے ہیں۔ اے کتنا خوبصورت منظر ہے۔ اے تاں ہوئے۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اے بھرا جیڑھا نا ساکوں ساہ نانگ دیاں زیارتاں کرویندا پئے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد جلیل، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ایم جلیل آفیشل۔ امید کرنا تساں سارے دوست بھرا خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ دے کرم اور فضل دے نال اڄ دا ولاگ کرنے سٹارٹ۔ انشاءاللہ اڄ ٻہوں ہی مزیدار ولاگ تھیوݨ لئے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے سارا چھوٹی جی ریکویسٹ ہے، چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن دبا گھنو، گھنٹی دے نشان کوں پریس کر گھنو تاکہ آوݨ والی ویڈیو دی نوٹیفکیشن بھراویں کوں جلد مل سکے۔ انشاءاللہ اڄ بھراویں کوں اساں کئی چیز ݙکھاوݨ ویندے پئے ہیں۔ ماشاءاللہ کراچی دا کونا کونا گھماوݨ ویندے پئے ہیں۔ ویڈیو دے نال بھراوو سارے جڑے رہسو۔ اساں جیڑھا نا نیو ٹاؤن تھاݨے دے نال، پولیس اسٹیشن دے نال پٹرول پمپ ہے، پٹرول پوائے سے، پٹرول پوا تے اڳوں تے کریندے پئے ہیں سفر۔ ماشاءاللہ دے نال انشاءاللہ سارے نال تساں جڑے رہسو۔ اساں جیڑھا نا اپݨی منزل تے حالی کینسے پہنچے، تقریباً اساں بھراویں اگر نظر آندا پیا ہووے تاں اساں پہنچ ڳئے ہیں سمندر دے اتے۔ اساں ونڄݨا ہی کنے اڳوں تے وے سمندر کنے، کیوں جو اساں ونڄݨے ݙو دریا۔ ݙو دریا ونڄݨے، اساں ݙو دریا دا چکر لیندوں ونڄ۔ بھراویں کوں وی ݙکھیندوں ونڄ۔ سارے نال جڑے رہسو۔ اساں جیڑھا نا سامݨے پہنچ چکے ہیں ݙو دریا۔ ݙو دریا بھراویں کوں ماحول پھریندے ہیں، گھمیندے ہیں۔ ݙو دریا تے اساں جیڑھا نا پہنچ چکے ہیں۔ سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ اساں جیڑھا نا سامݨے بھراویں کوں ݙس ݙیوں اساں کتھاں پہنچ چکوں۔ اساں ݙو دریا تے پہنچ چکے ہیں، بھراویں کوں ݙکھیندے ہیں ݙو دریا دا ماحول۔ ماشاءاللہ ݙو دریا دا کافی خوبصورت ماحول ہے۔ اے سامݨے بھراویں کوں ݙو دریا نظر آندا پئے۔ ݙو دریا دے بعد جیڑھا نا بھراویں کوں ݙکھیندے ہیں ماحول۔ بڑی سختی الے ہو گئی تھی۔ اساں جیڑھا نا دریا دے کنارے دے اتے چڑھ تے آئے ہیں، لیکن جاہ کائنی تلے ونڄݨ دی، لوک دھندا ہے، لیکن اساں تاں کائنی دھاندے، کیوں جو ساکوں ݙر لڳدے یار دھاوݨ واسطے۔ بیڑیاں وی چلدے کھڑن، بیڑیاں وی بھراویں کوں ݙکھیندے ہیں۔ صحیح ہو، تھپڑ اکھاڑ کے میں کہ آج نہیں، آج نہیں، اندر نہیں جانا۔ بھائی، میں بھی کراچی سے ہوں، آپ مجھے اتنا بتاؤ، آپ کیا کرنے آئے ہو، کہاں سے آئے ہو، کیسے انجوائے کر رہے ہو یہاں پہ؟ بھائی، ہم آئے ہیں کلفٹن ایریے سے نہانے کے لیے۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یہ بھائی ہم سب کام کرتے ہیں مزدوری کا۔ اچھا۔ سب نے روزہ رکھا ہوا ہے، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ اس بندے نے خالی پیٹ روزہ رکھا ہے آج۔ اوئے ہوئے، تو، ماشاءاللہ، سلوٹ ہے آپ کو۔ تو ماشاءاللہ سب نہانے آئے، کام سے آج جلدی چھٹی کی۔ اچھا۔ اور ابھی نہا کے جا رہے ہیں، جانا نہیں تھا، ہم شام کو جاتے۔ ایک ادھر کوچا کھڑا ہوا تھا، وہ ڈوب رہا تھا، اچھا۔ اس کو بچانے کے چکر میں بھائی نے بھی چوٹ لگوا لی۔ یہ میں نے بھی، بھائی دکھانا ذرا۔ یہ دیکھیں۔ یہ وہ کوچے کو اس بھائی نے بچایا میرے پہنچنے سے پہلے، مجھے چوٹ لگ گئی۔ میں ہیرو بننے کے چکر میں، اس کو بچانے کے چکر میں چوٹ لگوا لی۔ اچھا۔ ہاں، اور کچھ؟ بس اللہ خوش رکھے آپ کو، بہت بہت شکریہ آپ کا انٹرویو دینے کے لیے۔ سامݨے جیڑھا نا اے بندے جیڑھا نا مچھیاں پکڑیندے ودن۔ ایک کشتیاں وی سامݨے توں کشتی نظر آندی پئی ہے، تہاکوں دور کر، نزدیک کر تے ݙکھا چھوڑاں۔ ایک کشتی نظر تہاکوں آندی پئی ہے بھراویں کوں، اے جیڑھا نا اے وی مچھیاں پکڑیندے ودن۔ اور اتھاں میکوں لہݨے تلے تے پاݨی ونڄ تے ہتھ دھووݨے، منہ دھووݨے۔ اے نا بھرا، اتھاں میکوں تلے لہوݨے یار، تلے لہہ ویݨے۔ تلے کیویں لائیں یار، سمجھ نہیں لڳدی ہے۔ ماشاءاللہ، اچھا خاصا اتھاں ماحول ہے، رمضان شریف دی وجہ کنے جیڑھا نا ماحول کائنی ہے۔ السلام علیکم۔ پورا سامان لے گئے۔ اوئے ہوئے، اساں جیڑھا نا اتھی تلے لہندے پئے ہیں۔ تلے لہے تے تلے دا ماحول بھراویں کوں ݙکھیندے۔ آ یار تے دا۔ آئے ہائے ہائے۔ بھراویں کوں جیڑھا نا ہک کشتی دا ماحول نظر آندا پئے۔ ݙو دریا، ماشاءاللہ، ٻہوں خوبصورتی ٻہوں ہے۔ خوبصورتی بڑی ہے یار اتھاں، ماشاءاللہ۔ ماشاءاللہ، خوبصورتی ٻہوں ہے اتھاں۔ ہیرا بھرا وی ٻہوں انجوائے کرݨا ودے، ادا انجوائے کرݨا ودے ہیں۔ ماشاءاللہ، انجوائے کرݨے ودے ہیں اساں۔ کافی خوبصورتی ہے ماشاءاللہ۔ بھراویں کوں خوبصورتی نظر آندی پئی، لیکن اتھاں رش کائنی، کیوں جو رش دا مسئلہ اے ہے جو ماہ رمضان شریف ہے، ہیں وجہ کنے رش کائنی اتھاں۔ نہ تے اتھاں جیڑھا نا کافی رش ہوندے۔ بھراویں کوں رش نظر آوے ہا، ݙکھالوں ہا، لیکن اتھاں رش کائنی، ہیں وجہ کنے کائنی رش جو اے سامݨے توں بھراویں کوں ٻیڑی نظر آندی پئی ہے۔ اے ٻیڑیاں، اساں آکھیے بھلی ٻیڑیاں گھمدے ہیں، پھردے ہیں، لیکن اے آہدے پئن یار، ٻیڑیاں ہیں واسطے نے، اے خالی اپݨے واسطے مچھیاں پکڑیندے ودن۔ ٻئی اے ودی ہے۔ اے را اوں تلویں پتھر تے گھن چلو میکوں۔ اوں تلویں پتھر تے گھن چلو۔ ماحول اے، ہاں، کلر، پاݨی دا کلر ہی ٻیا میکوں لڳدا پیا۔ چٹا پاݨی، چنڳا پاݨی ہے میرے خیال سے۔ ماشاءاللہ، بہت خوبصورت پاݨی ہے۔ تساں وی بھرا انجوائے کرو، اساں وی انجوائے کرݨے ودے ہیں۔ جتنے وی ویور ساکوں ݙیہدے پئن، اگر ساݙی ویڈیو بھراویں کوں چنڳی لڳے تاں لائک کمنٹ تے ضرور کریسو۔ اساں کافی منزل کر تے آئے ودے ہیں، سفر کر تے آئے ودے ہیں۔ پاݨی بڑا تیز ہے بھائی، بڑا تیز ہے پاݨی ادھر، بڑا تیز پاݨی ہے یہ۔ دیکھ یار، بڑا تیز پاݨی ہے، دیکھ، دیکھ، دیکھ۔ وݙا تیز پاݨی ہے۔ ماشاءاللہ، بہت تیز پاݨی ہے۔ پاݨی دا ماحول وݙا ہی خوبصورت ہے، وݙا ہی خوبصورت ہے پاݨی دا ماحول۔ اوئے ہوئے، پاݨی دا خوبصورت ماحول ہے ماشاءاللہ۔ اور ہے وہ میرا دوست ہے، ہیں؟ صحیح ہے۔ یار، موبائل یار، نہ کر، نہ جا۔ زوم نہ کر۔ ٹھڈا پاݨی ہے۔ ٹھڈا پاݨی ہوئے۔ اچھا۔ پاݨی جیڑھے نا کافی چھولی ماری ہے، کپڑے میرے پس ڳئے نا۔ پاݨی کہیں نے زیادہ چھولی مرنا ہے۔ ہاں۔ پاݨی کہیں نے زیادہ چھولی مرنا ہے، میرے کپڑے سارے پسوا سٹیندی ہے۔ اے سارے جیڑھے نا بندے کھڑے، مچھیاں پکڑنے کھڑے۔ اساں وت ہݨ اتھاں چڑھے ویندے ہیں، ویندے ہیں اور اڳوں تے بھراویں کوں ݙکھیندے ہیں ماحول۔ اساں اتھوں دا ماحول جیڑھا نا پورا گھم چکوں ہیں۔ ساکوں کافی جیڑھا نا مزہ نہیں آیا، کیوں جو اتھاں رش ٻہوں کم ہے، رش کائنی ہے جیڑھا۔ اتھاں ساکوں ایہو آ جو ٻیڑیاں چلسن، ٻیڑیاں کائنی چلدیاں پیاں اتھاں۔ چلو کوئی مسئلہ نہیں، اڳوں تے ونڄ تے چلو تہاکوں ماحول ولا ݙکھا ݙیندوں، بھراویں کوں اڳوں تے کسے ونڄ تے۔ اساں جیڑھا نا سمندر تے دھاں کیتے سے، دھاوݨ دے بعد اساں ولے ونڄوں پچھوں تے۔ اے بھرا جیڑھا نا ساکوں ساہ نانگ دیاں زیارتاں کرویندا پئے۔ داوان نہیں لگا، کالے سانپ۔ بھرا، بھرا انجوائے کافی کریندے ودو ہیں۔ کتنا خوبصورت منظر ہے۔ اے تاں وے۔ ہائے ہائے، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ اوہو، پاݨی اتنا کہیں اتے چاڑھݨ دے۔ اتنا وی آئی پی ہے۔ اساں ٻہوں انجوائے کیتے سمندر تے ونڄ تے، پہلے ݙو دریا ڳیوں، پچھے سمندر تے آیوں، انجوائے کیتے سے کافی۔ میرے کپڑے ݙکھا ݙے۔ کپڑے چوک ݙیندے پئے، اساں کافی نہاتے ہیں۔ نہاوݨ دے بعد ہݨ اساں ویندے ہیں گھر۔ ساݙی ویڈیو اے تک، اگر ساݙی ویڈیو چنڳی لڳی ہووے تاں چینل کوں سبسکرائب ضرور کریسو۔ انشاءاللہ تہاکوں ملسوں نیکسٹ ویڈیو۔